دروت ءُ درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، غم ءُ گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی ما گوں یک نبشتانکے ءَ شمئے دیما ساڑی ایں۔ بلوچی شرگداری ءِ راجدپتر کہ اے نبشتانک نبشتہ کتگ ڈاکٹر اے آر داد ءَ۔ شرپمنداں، نبشتانک ءِ نیمگ ءَ روگ ءَ چہ پیسر شمارا بگوشاں کہ شما اگاں مئے اے چینل سبسکرائب نہ کتگ تہ المی ءَ ایشی ءَ سبسکرائب بکن ئے، ایشی ءَ لائک بکن ئے ءُ گوں وتی بیل ءُ ہمبل ءُ ہمراہاں ایشی ءَ شیئر بکن ئے۔ رویں نبشتانک ءِ نیمگ ءَ۔ چد ءُ ساری اے گپ گیشینگ نہ بوتگ کہ ماں دنیا ءَ شرگداری ءِ راجدپتر کجا چہ بندات بیت۔ بازیں زانتکاراں ہمے گپ ءَ نبشتگ کہ یونان ءَ چہ شرگداری ءِ راجدپتر بندات بیت۔ اے نبشتانک ءِ تہا اے گپ ءَ را تچک ءُ راست کنگ ءِ جہدے کنگ بوتگ کہ بندر ءَ شرگداری مصر ءَ چہ بندات بیت، انچو دنیا ءِ اولی شرگدار انت۔ دومی، اے نبشتانک ءِ تہا بلوچی ءِ شرگداری ءِ راجدپتر ءَ ہم تچک ءُ راست کنگ بوتگ۔ اولی شرگداری نبشتانک ءِ مثال ءُ درور ہم دیما آرگ بوتگ۔ اے نبشتانک ءِ تہا زیکیں بلوچی نگد ءِ راجدپتر ءِ رد ءَ بازیں ردیں لیکہ ءُ ہیالاں راست کنگ ءِ جہدے کنگ بوتگ۔ پولکاری ءِ یک جوانی ایش انت کہ گپ راست ءُ تچک بیت۔ دومی، ہما سرحال ءُ بنگپ ءِ سرا کسے نبیسگ بلوٹیت، آئی ءِ بندپتر ءُ راجدپتر ہم ساپ ءُ سلہ بیت۔ یک دورے ہمے راستی منگ بوتگ کہ شرگداری ءِ راجدپتر چہ یونان ءَ بندات بوتگ۔ اے گپ ءِ تہا ہچ شک نیست کہ سرجم ءُ برجمیں رنگے ءَ ہمودا بیت، بلے یونان ءَ چہ پیش شرگداری ءِ رنگ ءُ نقش مصر ءِ تہا گندگ کاینت۔ ہمے رنگ ءَ بلوچی لبزانک ءَ ہم دنیگہ بازیں کسے ہمے گپ ءَ کنت ءُ نبیسیت کہ کریم دشتی بلوچی ءِ اولی شرگدار انت۔ بلوچی ءِ اولی شرگدار کئے انت؟ ایشی ءِ زانگ ءَ چہ پیش باید ماں دنیا ءَ شرگداری ءِ اولی رنگ ءُ نقش گیشینگ بہ بنت۔ ابن حنیف وتی کتاب مصر کا قدیم ادب ءِ تہا نبشتگ کنت کہ 4000 کرن پیش مردمے بوتگ کہ نامی خاکب الرسوم بوتگ۔ آئی ءِ نبشتگیں گپ شرگداری ءِ زانت ءِ ردا اولی نشان ءُ چیدگ انت۔ اے گپ یکے اے ہاترا راست بیت کہ انسانی ربیدگ ءُ لبزانک ءِ رنگ ءُ نقش ہم ہمودا گندگ ءَ کاینت۔ بازیں پولکاراں اے مرد ءِ نام انخو نبشتگ۔ خاکب الراسونب ءِ نام خاکب الراسونبو ہم وانگ بوتگ۔ چہ دوستی ءَ انخو گوشگ بوتگ۔ پمیشکا بازیں پولکاراں آئی ءَ خاکب الراسونب ءِ بدل ءَ ایوک ءَ انخو ءِ نام نبشتگ۔ آ مصر ءِ کوہنتریں بنجاہ اون ءُ ہیلیوپولس ءِ نندوک بوتگ ءُ ہمودا مندرے ءَ گوں بندوک بوتگ۔ آ منجارانی، بزاں پجاریانی ہما کٹم ءَ گوں ہور ات کہ دب پجاری گوشگ بوتگ انت۔ انخو ارسطو ءَ چہ 1500 کرن پیش ءِ شرگدارے۔ پمیشکا ما آئی ءَ دنیا ءِ اولی شرگدار گوشت کنیں، بلکیں آ دور ءَ مصر ءُ عراق ءِ تہا دگہ ہچ رنگیں شرگدارے ءِ نام گرگ نہ بیت۔ انخو ءِ نبشتانک، خاکب الراسونب ءِ پریات، خاکب الرا ءِ گلہ، خاکب الراسونب ءِ موتک، چریشاں کجام ہم رنگیں سرحالے آئی ءِ نبشتانک ءَ دئیگ بوت کنت۔ باز زانتکار ءِ گوشگ ہمیش انت کہ اے نبشتانک خاکب الراسونب ءِ پریات فراعنہ مصر ءِ 12می کٹم ءِ زمانگ ءَ دیما اتکگ۔ باز پولکار وتی اے گپ ءِ منینگ ءَ چو ہم گوشنت کہ خاکب الراسونب ءِ نام ہمے رنگینے کہ چریشی ءَ زانگ بیت کہ آ 12می کٹم ءِ دور ءِ حاکمی ءَ زندگ بوتگ۔ بلے فاکس ءَ چو گوشتگ کہ اے سسا ساچ 12می کٹم ءَ چہ پیش کساس مصری راجدپتر ءِ زوال ءِ دور، بزاں 2040 ءُ 2181 قبل از مسیح ءِ وہد ءَ ساچگ بوتگ۔ چندے زانتکارانی گوشگ انت، اے زانتکار انخو 12می کٹم ءِ فرعون اسرت دومی ءِ زمانگ ءَ بوتگ۔ و اے دور ءَ مصر زوال ءِ دور ءَ چہ در کپتگ ات و وشیانی منزل ءَ رستگ ات۔ اگاں ایشی ءَ منگ بہ بیت کہ اولی زوال نیامی دور بزاں 2100 قبل از مسیح ءِ وہد ءَ بوتگ، گڑا اے گپ مرچیگ ءَ چہ 4000 کرن پیش ءَ بیت۔ اگاں بازیں زانتکارانی گپ زیرگ بہ بنت کہ 12می کٹم ءِ نیامی دور ءَ ساچگ بوتگ، گڑا فرعون سن اسرت دومی، کہ آئی ءِ زمانگ 1877 تاں 1897 قبل از مسیح ءِ زمانگ کیت، گڑا اے رنگ ءَ مرچیگ ءَ چہ 3900 کوہنیں راجدپتر ءِ تچک و راستی ءَ اے رنگیں مثال باز دیما کیت۔ بلے گپ تچک انت و دراہ من انت کہ مصر ءِ بلکیں دنیا ءِ اولی شرگداری زانت ءِ رنگ ہنکو ءِ نبشتانک ءَ چہ رسنت۔ و اے گپ ءَ را ہم منگ بیت کہ فراعنہ ءِ 18می کٹم ءِ دور ءَ نویسگ بوتگ۔ اے نبشتانک کوہنیں مصری نودربرے ءِ لوح بزاں تختی ءِ دوئیں نیمگاں نبشتگیں رنگ ءَ دست کپتگ و لوح مرچی ہم برٹش میوزیم ءَ ایر انت۔ اے لوح ءَ فراعنہ ءِ 18می کٹم ءِ دور ءَ نویسگ بوتگ۔ نبیسگی حساب ءَ اے نبشتانک مرچیگیں حساب ءَ 3500 کرن کوہن انت۔ 20 ستر ءِ تہا نویسگ بوتگ۔ راستی نیمگ ءَ 14 و چپی نیمگ ءَ شش ستر ءَ نویسگ بوتگ۔ اے 20یں ستر چار بہر ءِ تہا انت۔ چو نہ انت کہ ہنکو ءَ تچک ءَ شرگداری ءِ ارزشت ءِ گپ کرتگ کہ شرگداری ءِ کار اش انت و فلان انت یا شرگداری ءَ چون بوگ لوٹیت۔ اصل ءَ ہنکو نبشتہ کارے بوتگ۔ وتی درشان و درانگازی ءِ ردا آئی ءَ لبز ءِ ارزشت، کوہن و نوک ءِ تپاوت و فرق ءَ گیشینگ ءِ جہد کرتگ۔ دریگتیں گوں من انچیں لبز بیتین انت، گپ و گوشتن ہما کہ کسا نہ گوشتگ انت، ہما زبان کہ تنیگا کارمرد نہ بوتگ، ہما گپ کہ کوہن مہ بیت، ہما کہ زیکیں مردماں نہ گوشتگ انت، پرچا کہ ہرچی گوشگ بوتگ، بندرا ہما انت کہ گاجیل کنگ بوتگ انت۔ ہرچی کہ من گوشاں، آ پیسرا کس ءَ نہ گوشتگ۔ من آ گپ ءَ گوشگ نہ لوٹاں کہ گوشگ بوتگ۔ آہانی پدا گوشگ بے بن و بے سیتیں کارے۔ دریگتے من ہما بزانتیں کہ ایندگر اش نہ زان انت، ہما گپ کہ رواج نہ گپتگ انت، یک پدریچے مردم ایندگرانی پیما بنت، آہاں یک رنگیں گپ جتگ۔ ہنکو ءِ گپ مرچیگیں نوکیں تب ءِ شاعر و نبشتہ کاری ءِ گپ انت کہ آ وتی ربیتی بزاں روایتی لبزانک ءَ چہ جتاہیں راہے ءِ مساپر بوگ لوٹیت۔ بلکیں نوکیں لبزانک ءِ مرچی گیشتریں لوٹ ہمیش انت کہ اینچو کرن پیش ہنکو ءَ گوشتگ انت، اے راست انت۔ ہمے کہ ہر مزنیں نبشتہ کار و شاعرے کہ نوکیں چیز گوشگ لوٹیت، نوکیں ہیال دیما آرگ لوٹیت، آئی ءَ پہ کارمرد بوتگیں چار و شبین بے سیت انت، پرچا کہ کارمرد بوتگینانی تہا ایوکا گاجیل بوتگیں گپ و ہیال گوشگ بنت۔ نوکین ءِ گوشگ ءَ داں ہما وہد ءَ راہے در نئیت، داں نبشتہ کارے ہمے زبان و لبز چار و شبینانی تہا شرگداری ءِ سرجم و برجمیں رنگ کہ دراہیں زباناں زانگ و منگ بیت، آئی ءِ بندات چہ یونان ءَ بیت۔ افلاطون ءِ چندے لیکہاں پد سرجمیں رنگے ءَ ارسطو ءَ سائنسی راہبند ءِ حساب ءَ اولی شرگدار منگ و زانگ بیت۔ پدا ہمے زانت و زانش رومن راج ءَ زرتگ و دیما روان بوتگ۔ نوکیں نگد ءِ گپ و تران پدا چہ فرانس ءَ بندات بیت۔ بلے لبزانک ءَ نگد و شرگداری ءِ کوہنیں رنگ و ربیت کمے باز شعر و شاعری ءِ تہا گندگ کیت، چو کہ بیبگر ءِ اے شعر انت، شعر ءَ ہما مرد گوشنت وت موہری دعوی گرنت۔ اگاں اے شعر ءِ گیشوار ءَ بہ کپیں تہ شعر ءِ نگد ءِ ردا بازیں لیکہ یے دست کپیت۔ اولی تبزانتی بزاں نفسیاتی فکر ءِ رنگے ادا گندگ ءَ کیت۔ بزاں شاعری ہما کنت یا شعر ءَ ہما گوشیت کہ آئی ءِ سرا گوستگ، بزاں شاعری اندری درشانے، وتی درانگازگ ءِ نام۔ چونکہ آ زمانگ ءَ بلوچ ءِ چاگرد و زندمان اگاں دیما ایر بکنیں، گڑا اے شعر وتی اے مانا ءَ دنت کہ شعر یک گوشتنے، یک زبانے، بزاں زبان داتگیں و قول کرتگیں۔ شعر بس دلوشی ءِ چیزے نہ انت، بلکیں یک اگدہ ءُ بارے کہ شاعر اش وتی کوپگ ءَ زیریت۔ بزاں شاعری حد بستگی یے، کمٹمنٹ یے۔ ادا شاعر ءُ شعر جتا گندگا نیاہنت، بزاں شعر شاعر ءَ چہ جتائیں چیزے نہ انت۔ ادا چاگردی شرگداری، عمرانی شرگداری ءِ رنگ ہم گندگا کئیت۔ آئی وڑا کہ باید شاعر ءِ زانگ ءِ واستا آئی ءِ دور ءُ زمانگ ہم زانگ لوٹیت ءُ تب زانتی رنگ اش انت کہ شعر ءِ زانگ ءِ واستا شاعر ءِ جندی زندوان ءِ زانگ ہژدری انت۔ لبزانک ءُ شرگداری یکیں وہد ءَ ودی بنت۔ یک چاگردے ءَ شعر گوشگ بیت، اودا لازم چندے رہبند ہم بنت۔ آ رہبند اگاں ظاہریں رنگ ءَ نہ بنت، آہانی زانشت ءَ لازم بنت کہ شعر چون گوشگ بیت یا شر ءُ ہرابیں شعر ءِ فرق چی انت۔ چو کہ بلوچی ءَ اے شعر انت، ایزگا ریحان ءِ حسن منتیت، نیمگا جونگو بیاریت پہ میرا، میر وتی ہلک ءِ بہتریں کاڑ انت۔ اشتگ من بیبگر کہ بجنت شعرا، زیوراں لانگائی بگردینیت۔ بلوچ چاگرد ءَ چرے شعر ءَ زانگ بیت کہ شعر ءِ گوشگ ہر کسی کار نہ انت۔ شعر ءِ کارا شاعر بکنت۔ آئی ءِ کار شیر ءِ منتگ انت، آ شیر ءِ کارا بکنت۔ جام درک ءِ اے شعر ءِ تہا ہم آ زمانگ ءِ شعر ءِ نگد ءِ سنچ ءُ زانتے گندگا کیت۔ گوشدار ات حدیثاں یاراں، جام ءِ گوشتگیں گپتاراں۔ جام وتی شعراں حدیث سرپد بیت۔ آئی ءَ سما گور انت کہ منی شعراں نوں مانگ ءُ ہست بوگ ءِ جاہ گپتگ۔ بزاں شعر انچائیں گپ نہ انت۔ اے رنگیں نرگسیت یا تہلی ءَ چہ زانگ بیت کہ آ دور ءَ جتا ءُ یکتا بوگ ءِ یک لیکہے لازم بوتگ۔ کوہنیں شاعری ءَ چہ دو چیز پدر ءُ سہرا انت۔ یکے ہمے کہ نوکیں ہیال پیداک کنگ، چو کہ جام ءِ شعر ءَ چہ درا بیت، دومی ہیال ءَ چہ ہیال کشگ، چو کہ مست ءِ اے شعر انت۔ من نہ بلاں کہ عاشقاں راہ پیش داشتگ انت، درک ءُ کرموہ ءُ مرید سجینتگ انت۔ شرگداری ءِ یک زانتی ءِ حساب ءَ آئی ءِ ارزشت ءِ منگ ءُ زانگ بلوچی ءِ نبشتگی دور ءَ بندات بیت۔ سید ہاشمی شخصیت اور فن ءِ تہا صبا دشتیاری نبشتہ کنت، بلوچی میں تنقید نگاری پر پہلا مضمون عبدالخالق آفاقی صاحب ہی کی تحریر کردہ ہے۔ عبدالخالق آفاقی ءَ عبدالخالق بی اے ءِ نام ءَ ہم نبشتہ کرتگ۔ آئی ءِ ہمے نبشتانک حقیقت شاعری ءِ نام ءَ زانگ بیت۔ اپریل 951 ءَ چاپ ءُ شنگ بوتگ۔ آفاقی کراچی ءِ لبزانکی گل بلوچی بزم ادب ءِ عہدہ دارے ہم بوتگ ءُ گوں خیر محمد ندوی ءُ مولوی محمد حسین عاجز ءَ ہم گوں ہمکار بوتگ۔ یہ تینوں نہ صرف عالم دین تھے، بلکہ بلوچی زبان کے صاحب طرز ادیب بھی تھے۔ اے نبشتانک آئی ءِ بزم ادب ءِ یک شعری دیوانے کہ بوتگ ات، چریشی ءَ پد اے نبشتانک ءَ را نبشتگ کت۔ پاریگیں مشاعرہ اگرچہ اولیں بلوچی مشاعرہ بیگ ءِ سوب ءَ یک کامیاب مشاعرہ ات، ولیکن من ہمے معلوم کت کہ بلوچ شاعر ءَ چہ یک دگرے چارگ ءَ شعر گوشنت ءُ حقیقت شاعری ءَ چہ باز کم واقف انت، پمیشکا ہما روچ ءَ چہ من ءَ اے بارہ ءَ نویسگ ءِ ہیال بیتگ۔ ولیکن کتام ذریعہ نہ بیگ ءِ سوب ءَ من وتی ہیالات ظاہر کت نہ کت انت۔ مروچی وتی محبوبیں بلوچی ماہنامہ اومان ءِ ذریعہ ءَ وتی شاعریں براساں گوں ہم کلام بیگ ءِ شرف حاصل کنان ءُ امیدواراں کہ بلوچی شاعر ہم دگہ زبانانی شاعراں خیال آرائی کنگ ءِ کوشست کننت ءُ وتی قومی زبان ءِ ترقی ءِ سوب بنت۔ شرپداں، اے ٹکر کہ من ہنو شمئے دیما ونت، اے عبدالخالق آفاقی ءِ نبشتانک ءِ ہما ٹکر انت کہ آئی ماں اومان ءَ چاپ ءُ شنگ بوتگ۔ آفاقی ءِ بنگیجی دانکاں چہ سہرا بیت کہ آ وتی شاعراں سر ءُ سوج کنگ لوٹیت کہ شعر چی ءُ ایندگہ زانت ءُ زانشت چہ چون ءُ چہ رنگ ءَ جتا ءُ گستا انت۔ نبشتانک ءِ سرحال حقیقت شاعری ہم ہمے ہاترا آئی ءَ ایر کرتگ کہ ایشی ءِ تہا آ وتی شاعراں گوشگ لوٹیت کہ شما ایندگہ شاعرانی اشکنگ ءُ شعرانی وانگ ءُ گندگ ءَ شریں شعر گوشت نہ کن ات، دانکہ شما وت شعر ءِ راستی ءُ گواچن ءَ نہ زان ات۔ اے گپ مرچی ہم مارگ بیت کہ بازیں شاعرے شعر و لازم گوشنت، بلے شعر ءِ ہنر ءَ بزاں آئی ءِ زگریں گوناپ، بزاں ہیئت ءَ و آئی ءِ سربری و اندری لوٹاں سرپد نہ انت۔ وتی دور ءِ حساب ءَ اے نبشتانک ءِ ارزشت اش انت کہ ایشی ءِ تہا آئی ءَ شاہزانتی ءِ و شعر، حکایت و شعر ءِ تپاوت ءَ بازیں جوانیں رنگے ءَ گیشینگ ءِ جہدے کرتگ۔ اے رنگیں کردی و لیکہی شرگداری ءِ رنگ بلوچی ءَ 70 ءِ دہک ءَ ہم گندگ ءَ نئیت۔ شعر ءَ آئی ءَ فارسی و عربی و رونندی شرگداری ءِ لیکہاں گوں گیشینگ ءِ جہد کرتگ۔ شعر ءِ توسیپ ءَ کنان ءَ آ وتی گپ ءَ چوش دیما کاریت۔ اگر منطق ءِ ذریعہ شعر ءِ تعریف کنگ بلوٹیں، چو گوشت کنیں کہ ہر جذبہ ءِ لفظ ءَ ظاہر بیت، آ شعر اوں، و چونکہ اے اشکنوکانی سرا ہم اثر کنت، پمیشکا شعر ءِ تعریف چو ہم کت کنگ بیت کہ ہر کلام کہ انسان ءِ جذبہ ءَ چست کنت، حرکت دنت، آ شعر انت۔ اصل ءَ آفاقی شعر ءَ چہ سائنس، شاہزانتی، راجدپتر و حکایت ءَ چہ گستا کنگ لوٹیت۔ شعر و سائنس ءِ تپاوت ءَ چوش گیشینیت۔ اے قدر ہر کس منیت کہ شعر ءِ چوشیں صفت انسانی جوش ءَ چست کنگ انت۔ یعنی آئی ءِ اشکنگ ءَ چہ دل ءِ تہا رنج یا خوشی یا جوش پیدا بیت۔ اے صفت شاعری ءَ سائنس و علم و فن ءَ چہ جدا کنت۔ شاعری انسانی جوش ءَ چہ کار گیپت و سائنس یقین ءَ چہ، سائنس اچ دلیل ءَ چہ کار کرت و شاعری اچ حرکت ءَ چہ۔ سائنس عقل ءِ دیما کدام علمی مسئلہ ءَ پیش کنت، ولیکن شاعری انسان ءِ حساب ءَ زاہر کنت۔ آفاقی ءِ نبشتانک ہما جیڑہانی سرا تران کنت کہ مرچی ہم اشانی سرا گپ و تران نہ کٹتگ، چو کہ سائنس و شعر ءِ تہا لوٹ یا راجدپتر و شعر ءِ تپاوت، ہمے رنگ ءَ شعر و واقعات، حکایت ءِ تپاوت۔ بلوچ شرگداری ءِ راجدپتر آفاقی ءِ نبشتانک بنکی نبشتانکے کہ چو ارسطو، کولرج و ایلیٹ ءَ اشاں شعر ایندگہ زانتاں بزاں علم ءَ چون گیشینتگ، ہمے کار ءَ دنت۔ شاعری و راجدپتر ءِ تفاوت آئی ءَ چہ ارسطو ءَ جتا دگہ رنگے ءَ کرتگ۔ ارسطو شعر ءَ چہ راجدپتر ءَ اے ہاترا جتا کنت کہ شعر ہمائی ءَ گوشیت کہ بیت و راجدپتر ہمائی ءَ نویسیت کہ بوتگ، رپتگ و شتگ۔ تاریخ و شعر ءِ فرق اے مثال ءِ ذریعہ خوب پہمگ بیت کنت۔ یک مردمے جنگل ءَ روگ ءَ ات، یک نیمگے ءَ چہ شیرے در ات۔ آئی ءِ ترسناکیں گرگ و صورت ءَ چہ آ مرد ءِ دل لرزت۔ اے مرد اگر کدام شخصے دیما اے حالت ءَ بیان بکنت، آ یقیناً شعر گوشگ بیت۔ لیکن اگر علم ایوان ءِ زانوک بتخانہ ءَ بروت و شیرا بچاریت و آئی ءِ متعلقہ بیان بدنت، اے بیان علم سائنس، تاریخ یا واقعہ نگاری گوشگ بیت۔ شعر گوشگ نہ بیت، اگرچہ آ شاعری ءِ تہا ہم واقعہ نگاری بیت۔ عبدالخالق ءِ اے نبشتانک مرچی ہم نوکیں نبشتہ کارے ءَ پہ جوانیں کمکے بیت، اگاں آ ارزانی ءِ گوما شعر و ایندگہ زانتانی فرق و تپاوت ءَ زانگ لوٹیت۔ بلوچی لبزانک ءِ شرگداری ءِ دومی نبشتانک امان اللہ گچکی ئیگ انت کہ ماہتاک بلوچی ءِ دسمبر 956 ءِ تاک ءَ شرگداری ءِ سرحال ءَ چاپ و شنگ بوتگ۔ اے نبشتانک ءِ تہا لیکہی نگد ءِ رنگ گندگ ءَ کیت کہ امان اللہ شاعر و شعر، شرگدار و شرگداری ءِ لوٹ و گزرانی سرا تران کنت۔ ہمے دور ءَ کہ امان اللہ وتی شرگداری ءَ نبشتہ کنت، چریشی ءَ سان زیران ءَ آ زمانگ ءَ کوئٹہ ءِ نبشتہ کار و شاعر بلوچی لبزانکی دیوان ءِ نام ءَ 963 ءَ وتی ہپتگی و 15 روچی دیوان ءَ شعر و لبزانک ءِ سرا نگدی دیوان ہم کننت۔ حکیم بلوچ وتی نبشتانک بلوچی لبزانک ءِ شرگداری ءِ تہا لبزانکی دیوان ءِ حال ءَ اے رنگ ءَ دنت۔ اگاں جوانی ءَ چارگ بہ بیت تہ بلوچی زبان و لبزانک ءِ شرگداری و باقاعدہ شرگداری ہما وہد ءَ بنا بوت کہ گورنمنٹ کالج کوئٹہ ءِ چندے ورنایاں بلوچی لبزانکی دیوانے 962 ءَ بنگیج کت و ہفتگی و 15 روچی لبزانکی دیوان بنا کرتگ۔ اے دیوان ءِ تہا لبزانت و شاعراں نوشتہ کرتگیں وتی آزمانک، شعر و ایندگہ لبزانکی نوشتانک ونتنت و آہانی سرا ساڑی ئیں لبزانتاں شرگداری کرت۔ شرگداری بلوچی لبزانک ءِ نگد ءِ اولی کتاب انت۔ کریم دشتی اولی مردم انت کہ آئی ءَ لیکہی نگد ءِ ہمراہی ءَ ازمی و کردی شرگداری ءِ ہم بنشت ایر کرت۔ کریم دشتی ءِ سرشون و مثالاں چہ زانگ بیت کہ آ نگد ءِ مزنیں نام و آہانی ساچشتاں چہ آشنا بوتگ۔ کریم اولی مردم ات کہ آئی ءَ فکر و لیکہ ءِ بدل ءَ ازم و ساچشت ءِ گپ کرتگ۔ پمیشکا آئی ءِ شرگداری نیو امریکن کریٹیسزم ءَ گوں نزیک انت، پرچا کہ نیو امریکن کریٹیسزم چاگردی و سیاسی جاورانی چارگ ءِ بدل ءَ ہمے گپ ءَ چاریت کہ شعر شعرے، بزاں وتی لوٹ پورا کرتگ انت کہ ناں۔ کریم ءِ اے تب عطا شاد، عنقا، سید ہاشمی ءِ شاعری ءِ سرا گپ جنگ ءِ وہد ءَ گندگ بیت۔ پدا نیام ءَ بازیں نبشتہ کارے ءَ نگد ءِ نیمگ ءَ دلگوش داتگ، بلے آہانی نگدی نبشتانک کتابی دروشم ءَ دیما نیاتکگ انت۔ اولی دور ءِ مردماں چہ حکیم بلوچ، طاہر محمد خان، صورت خان مری، اے کے بلوچ، مٹھا خان مری ءَ شریں سرحالانی سرا گپ جنگ ءِ جہد کرتگ، بلے اے ردا مٹھا خان مری ءِ زانت و زانش باز توانا انت۔ آئی ءَ نہ ایوکا بلوچی کلاسیک شاعری ءِ تب زانتگ و سرپد بوتگ، بلکیں فارسی و عربی شاعری ءِ ربیت ءَ چہ ہم آشنا بوتگ۔ نگد ءِ تب بلوچی ءَ چو جنزے ءِ پیما دیما نہ شتگ۔ بلے کدی کدی کہ کسے ءَ کتابے یا شاعری ءِ سرا کمے باز نبشتہ کرتگ، اودا کمے باز نگد ءِ رنگ گندگ ءَ کیت۔ کریم دشتی ءَ پد عاقل خان مینگل ءَ لبزانکی ایرادگیری نبشتہ کرت۔ اے کتاب بندرا آئی ءَ بلوچی بہر ءِ نودربراں پہ نبشتہ کرتگ ات۔ عاقل خان مینگل وتی نگدی تب ءَ کسہی لبزانک بزاں فکشن ءِ نگدکارے درا بیت، بلے آئی ءَ اے نیمگ ءَ دلگوش نہ داتگ۔ عاقل خان ءِ کتاب ءَ 7 سال رند غنی پرواز ءِ لبزانکی شرگداری چاپ و شنگ بیت کہ اولی رند ءَ بلوچی لبزانک ءَ وانندگیں نگدکارے رسیت کہ نہ ایوکا نگد ءِ راجدپتر ءَ چہ پوہ و سرپد ات، بلکیں آئی ءِ دراہیں جنز و میلاں چہ ہم آشنا ات۔ غنی پرواز ءِ کتاب اولی کتاب ات کہ بلوچی نگد ءِ تہا آئی ءَ کسہی لبزانک ءِ سرا نویسگ ءِ ربیت ءَ دیما آورتگ ات۔ غوث بہار ءِ محشر و منیر بادینی ءِ گدارک بلے کہ ماہ بہ کپیت ءِ سرا آئی ءَ جوانیں رنگے ءَ تران کرتگ ات۔ دگہ یک شری یے آئی ءِ نگد ءِ اش انت کہ آ یک مکتب و پگرے ءَ گوں بستگ و ازم ءَ چارگ ءِ جہد ءَ کنت۔ چد و ساری نگد نویسگ و بوتگ، بلے کسی گورا یک رہبندے و کشکے سہرا نہ بیت۔ ہمے رنگ ءَ صدیق آزات ءِ تناپیں تران انت کہ یک نیمگے آ شعر ءِ تہا لیکہ ءَ چاریت و دومی نیمگ ءَ ایوک ازم ءِ گپ ءَ جنت و لیکہ ءَ ڈالچار کنت۔ وہدے مراد ساحر و گل خان ءِ شاعری ءِ سرا گپ جنت، گڑا ادا شعر و شاعر آئی ءِ گورا یکیں چیز بنت۔ و ادا بس آ پگر و لیکہ ءَ چاریت۔ بلے عطا شاد ءِ سرا کہ گپ ءَ کپیت، گڑا بس آئی ءَ ازم و ہنر چار و شبین دوست بنت۔ 955 ءِ زمانگ ءَ کمے باز نگد ءِ تہا ہواریں پگر و لیکہ ءِ بازیں چیزے نویسگ بوت۔ کمے باز کسہی لبزانک ءِ سرا گپ و تران ہم بندات بوت۔ اے ردا ناگمان ءِ نگدانک ءَ نبشتہ کار ءِ گپ روان کنت، سرجم ءَ کسہی لبزانک ءِ نگد ءِ سرا کتاب انت۔ ہمے دور ءَ کہ نوکیں نبشتہ کار ڈنی لبزانک ءَ چہ آشنا بوتنت و کمے باز نگد ءِ ارزشت ءَ سرپد بوتنت، گڑا ہواریں بازیں چیزے دیما اتک۔ ٹی ایس ایلیٹ و ازرا پاؤنڈ ءِ نبشتانک رجانک بوتنت۔ بوتیکا رجانک بوت۔ ہمے دور ءَ کمے باز تبزانتی، شرگداری و کمے باز ساختیات و پد ساختیات ءِ سرا نویسگ ءِ تب دیما اتک۔ اے وہد ءَ بلوچی ءِ نوکیں نگد ءِ تب چاگردی ہمرانی شرگداری نہ انت، بلکیں شعر و ازم ءِ نیمگ انت۔ پرچا کہ رویرنند ءِ نوکیں نگد ءِ مکتب کہ مروچاں وانگ و آنی سرا نویسگ بوگا انت، آ دراہ رشین فارملسٹ و نیو امریکن کریٹیسزم ءِ مکتب ءَ چہ درکپتگ انت۔ آ لیکہ و چاگرد ءَ چہ زیات ہمے مکتباں چہ سان زوران انت۔ اے بدیں چیزے نہ انت۔ ہر لبزانکی دومی لبزانک ءَ چہ کمک و رنگ لازم زیریت۔ اگاں ہمے مکتبانی پکر ءُ لیکہاں گوں بلوچی لبزانک ءِ ساچشتاں چارگ ءُ چکاسگ ءِ جہدے کنگ بہ بیت۔ آسر۔ بلوچی ءِ شرگداری ءِ راجدپتر ءِ زانگ ءُ سرپدی ءِ ردا چد ءُ ساری چشیں نبشتانکے نویسگ نہ بوتگ کہ اودا گپ راست ءُ تچک بہ بیت۔ اے نبشتانک ءِ تہا میان استمانی شرگداری ءِ راجدپتر ءِ پجیا بلوچی شرگداری ءِ راجدپتر ءِ درجنگ ءُ شوہازگ ءِ جہدے کنگ بوتگ۔ سرشون، تاکبند ہستین، کیچ، تاک 6، دسمبر 2016۔ History maker Balochi.